بس ٹھیک۔ بآواز بلند صلوات پڑھو۔ تھوڑی جہی آواز اچا کرو، ساؤنڈ دو تھوڑا۔ کافی مجمع ہے۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات پڑھو۔ جتنے مومن عزادار سید و امتی اس پاک مجلس تشریف فرما ہو، سید ہوݨ دی حیثیت دے نال حسین بادشاہ دا ذاکر ہوݨ دی حیثیت دے نال منبر رسول تے کھڑ کے، جناب دے وطن دی سرزمین تے کھڑ کے دعا پیا کرداں، مالک کائنات تہاݙا اس مقام مقدس تے ٹرایا منظور فرماوے۔ لجپال علی دی، لجپال مخدومہ دی، ایں نگری کوں تا قیامت وسدا رکھے۔ مالک انجمن ماتم شبیر دی آپ محافظت فرماوے۔ تساں سارے مومن عزاداراں دا ٹرایا علی لجپال دی مخدومہ دی اپݨے پاک دربار اچ منظور فرماوے۔ جے ناراض نہ تھیوو، پہلے بندے کولوں لا کے آخری بندے تک جتنا جتنا جناب دے ذہناں دے وچ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات۔ جتنا جتنا اڄ دی رات جناب کوں سید شبیر نال غرض ہے، اتنی بلند صلوات چا پڑھو۔ نعرۂ تکبیر۔ محمد و آل محمد دے خالق دا نام سب توں بلند ہے، سارے مل کے جواب ݙیو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ آخری صلوات پڑھو، اڄ دی رات دے شان مطابق چا پڑھو۔ بس اجازت ہے، میں نوکری شروع کراں سئیں۔ میرے استاد معظم پاک منبر تے تشریف گھن آئن۔ میں اپݨے بھائی بانی مجلس بھائی امتیاز دی ٻہوں زیادہ منت کریندا رہیاں کہ قبلہ محمد حسین شاہ صاحب دے بعد میکوں پڑھا چا، میرے بعد وت مولوی صاحب چا پڑھسن، قبلہ صاحب چا پڑھسن۔ استاد دے سامݨے تساں دعا کریسو، استاد ہی دعا کریسی۔ استاد دے سامݨے شاگرد دا پڑھݨا ہک مسئلہ تاں ہوندے نا سئیں۔ بسم اللہ۔ علی اسم اعظم، علی ہک وظیفہ، وظیفہ بھلاواں مناسب نہیں لڳدا۔ پوری توجہ، خطبہ میں چھوڑ ݙتے۔ اگر تساں اے چھی لائناں تسلی نال سماعت چا فرمایاں تاں قصیدہ ہی چھوڑ ݙیساں۔ اگر میں محسوس کیتا کہ میرے فضائل دی مجلس تھوڑی جہیں تہاݙے معیار سماعت تے پوری نہیں اتری تاں وت شاید میں ہک مصرع پڑھاں۔ علی اسم اعظم، علی ہک وظیفہ، وظیفہ بھلاواں مناسب نہیں لڳدا۔ علی دا سݙیناں زمانے تے ہݨ میں کہیں دا سݙاواں مناسب نہیں لڳدا۔ پہلے بندے کولوں لا کے آخری بندے تک میں اپݨے استاد معظم توں وی دعا جھلݨا چاہناں تے اتنی دعا تہاݙے کولوں جھلݨا چاہناں جو میں اپݨے استاد کوں زیادہ ٻہݨ دی زحمت نہ ݙیواں تے قصیدے دا وقت ہی بچا کے انہیں کوں ݙے چھوڑاں، تاکہ انہاں تے تہاݙے درمیان میں زیادہ دیر حائل نہ ہوواں۔ بسم اللہ۔ علی اسم اعظم، علی ہک وظیفہ، وظیفہ بھلاواں مناسب نہیں لڳدا۔ علی دا سݙیناں زمانے تے ہݨ میں کہیں دا سݙاواں مناسب نہیں لڳدا۔ جلی حکم کیتے، نبی حکم کیتے۔ آخری بندے تک پوری توجہ۔ جلی حکم کیتے، نبی حکم کیتے، مقدر کوں تاں ونڄ کے معراج ملے۔ علی دے دوارے جھکایا ہے سر کوں، میں ہݨ سر کوں چاواں مناسب نہیں لڳدا۔ بڑی مہربانی۔ علی، بسم اللہ پڑھاں۔ علی دے دوارے جھکایا ہے سر کوں، میں ہݨ سر کوں چاواں مناسب نہیں لڳدا۔ سیدزادہ دعا فرمیسو، میں اوں در کوں چھوڑاں زواری جہاں وچ۔ پوری توجہ، انصاف دی ترکڑی ملتان آلیو، شیعہ سنیاں دے ہتھ اچ ݙینا، بلکہ پورے عالم اسلام دے ہتھ اچ ݙینا۔ میں اوں در کوں چھوڑاں زواری جہاں وچ، جیڑھے در دے منگتے سکندر سݙینن، جیڑھے در دے بندے سلیمان ابوذر، جیڑھے در دے کتے قلندر سݙینن۔ حوصلہ افزائی دا شکریہ۔ میری توقع توں زیادہ، میری بساط توں زیادہ میں سید کوں دعا کر چھوڑی وے۔ ممنون ہاں، احسان مند ہاں۔ جے اجازت ݙیو جناب کوں جناب دی شان دا قصیدہ سݨواواں۔ ناراض تھی پئے وے، بسم اللہ پڑھاں۔ میں تہاکوں تہاݙی شان، یعنی علی بادشاہ دے نوکراں دی شان دا ہک مصرع سݨاوݨا چاہنا۔ جنہاں دا قصیدہ سݨݨ دا پروگرام ہے، آخری بندے تک اچے آواز نال صلوات چا پڑھو۔ نوکر علی دے، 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 نوکر علی دے۔ طبیعتاں پریشان تاں نہیں ہو ڳیاں؟ علی دے، نوکر علی دے، نوکر علی دے۔ نہیں، نہیں، جنہاں جنہاں دا علی امام ہے، ہتھ بلند کر کے حیدری۔ علی دے، نوکر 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 علی دے۔ عزتاں ہنڈیندن چوکاں تے ٻہہ کے، جنتاں وچیندن۔ حوصلہ افزائی دا شکریہ۔ بغیر تشریح دے، بغیر تمہید دے، جناب کوں فضائل دا آخری شعر سݨواوݨا چاہنا۔ مدینۃ الاولیاء، ولیاں دا شہر ملتان۔ علی بادشاہ دے ہک نوکر دا ذکر، پہلے بندے کول لا کے آخری بندے تک پوری توجہ نال سماعت فرمیسو۔ کیویں بھائی؟ آہدا زوار ایمان آہدے، اے میں نی آہدا، ملتان آہدے۔ پوری توجہ، پوری توجہ، آخری بندے تک۔ آخری شعر فضائل دا، سارے میرے پاسے ݙیکھو، تسلی نال شعر سݨنے۔ کیویں بھائی؟ آہدا زوار ایمان آہدے، میں نی آہدا۔ اچھا۔ ملتان آہدے، اے عزتاں والے، اے شاناں والے، اے عزتاں والے، شاناں والے، مرضیاں کریندن سجھ کوں لہا کے ٻوٹاں بھنیندن۔ وسدے رہو، آباد رہو۔ عزت بھی بڑی تھی، تو مصیبت بھی بڑی تھی۔ آیا ادھر یہ نام اور آنکھ نم ہوئی، پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے۔ سیدزادہ، ہتھ ٻنھ کے اڄ دی رات کوں گواہ بݨا کے ایں پاک منبر توں گھن کے ایران، عراق، شام تک ہر درس گاہ وچ میں سید اپݨے لفظاں دا ذمہ دار ہاں۔ دل من ونڄی، انہاں چھی لائناں تے ہنج وس پووی، تے میں سید دے حق وچ دعا کر چھوڑی۔ شیعت دا عقیدہ ݙسݨا چاہناں، کر پہلے سجدہ مالک کوں، تیݙے ستے ہوئے لیکھ جگا گھنسی۔ تسلی نال، کر پہلے سجدہ مالک کوں، تیݙے ستے ہوئے لیکھ جگا گھنسی۔ شبیر کوں رو کے ماتم کر، من اپݨی منزل پا گھنسی۔ بخشش دی فکر زوار نہ کر، بخشش دی فکر زوار نہ کر، توں ݙیکھیں اثر دعا گھنسی۔ اتے مہر جو ہوئی مخدوماں دی، تیکوں ہک ہنج وی بچوا گھنسی۔ اور شبیر دی مجلس وچ آ کے چا نیت نماز دی نیتی کر، ہنج دولت ہے ݙینہہ محشر دی، اے دولت کٹھی کیتی کر۔ فرما ڳیا ہے کوئی ثنا خوان پنجتن، کیویں بھلیسوں سانگ تے ہووݨ حسین دا۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا تے رووݨ حسین۔ بسم اللہ۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا، رووݨ حسین۔ پڑھدا پیاں رکی جانی اکبر دی، کئی گھنٹے رکی جنج اکبر دی کئی گھنٹے۔ تے ہک شام والی شاہراہ تے نہ یا کوئی بادل ہوئے اسمان اتے، وہ لتھی بے موسم سیدزادہ، درداں دے مصائب وچوں لکیا ہویا بند، ادب دی ذاکری وچوں ہک چھپیا ہویا بند۔ پڑھدا پیاں رکی جانی اکبر دی کئی گھنٹے، او ہک شام والی شاہراہ تے نہ یا کوئی بادل ہوئے اسمان اتے، وہ لتھی بے موسم۔ اچھا، جے رووݨے جھولی پھیلا، سید دے پاسے ݙیکھ۔ کجھ ٻولو برزے انہاں عورتاں نے، او عورتاں نے رڄ گھوٹ اکبر دی ماں تے، او تھی برگاں وچ تقسیم ڳئے اکبر دی پاک۔ صدقے تھیواں، سید جوانی ماݨے۔ تسلی نال، تسلی نال۔ سیداں، مولا ماتمی جوان ہے، اللہ حیاتی رکھیس۔ اڳلا ویݨ سݨ۔ تسلی نال وقت بچا کے مکمل مضمون پڑھݨا چاہنا۔ ملتان دے شریف لوگاں، علی اکبر دی لٹی ہوئی بارات، علی اکبر دی لٹی ہوئی بارات آ ڳئی ہے شیرین دے گھر۔ ہݨ میرا مقصد سمجھ ڳئے ہو نا؟ تاریخ آہدی ہے سر ہن سانگاں تے سوار، تریجھی سانگ تے ہک سر سوار ہئی جیندی عمر ہئی 18 سال۔ تاریخ آہدی ہے شیریں سانگ دے تلے آ رکیے، اچا ویݨ کر کے آہدی ہے، اے سر کیندا اے سانگ اتے، او جیندی ہݨ مس لہندی پئی اے، کہیں مستور دا پورھیا اے، او جیندی آس ختم۔ ہݨ جھولی پھیلا، صدقے تھی ونڄاں۔ انہاں سینے وچ نہیں۔ جیویں عطا ہئی نا، جیویں عطا ہئی، سید آں، حسین دا ذاکر آں، تیرا مہمان آں۔ اوں ویلے شیریں سانگ تلے آ رکیے۔ تسلی نال بند سݨ، سمجھا کے پڑھنا چاہنا تاکہ تیری رووݨ والی عبادت مکمل ہووے۔ بھائی جان سانگ دے تلے آ رکیے، اچا ویݨ کر کے آہدی ہے، اے سر کیندا اے سانگ اتے، او جیندی ہݨ مس لہندی پئی اے، کہیں مستور دا پورھیا اے، او جیندی۔ صدقے تھی ونڄاں۔ اس دا ݙیکھ کہیں چن کوں، او ایں چن کوں کیویں او ماء چپ کر ڳئی اے، او میکوں ماء ݙکھلاؤ ایں بنرے دی کیڑھے رنگ وچ جی۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ واہ واہ، لکھ دفعہ آکھاں سیدزادہ۔ شیریں آہدی اے، اے سر کیندا اے سانگ اتے، او جیندی ہݨ مس لہندی پئی اے، کہیں مستور دا پورھیا اے، او جیندی۔ تھی ڳئی۔ اس دا ݙیکھ کہیں چن کوں، او ایں چن کوں کیویں او ماء چپ کر ڳئی اے، او میکوں ماء ݙکھلاؤ ایں بنرے دی کیڑھے رنگ وچ جی۔ ٻہوں سوہݨا استقبال کیتے ہی۔ میں بخاری سید ہاں، میں پنداں، توں ہی جھولی پھیلا کے اڳلا ویݨ سݨ۔ جݨ شیریں آکھے نا، ایں بنرے دی ماء ݙکھاؤ، جو ایندے ٹر ونڄݨ دے بعد ایندی ماء کیڑھے رنگ اچ ودی جیندی ہے۔ جیویں جو میری سئیں لیلیٰ بھائی جان مٹی تے ٻیٹھی ہئی نا، تے شیریں دا سوال سݨیس، تلیاں ٹیک کے اٹھی۔ کوئی ایہو جیہاں گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ کثرت نال جوان ٻیٹھن، میری سیݨ دا ویݨ سݨے، تلیاں ٹیک کے علی اکبر دی ماء اٹھی ہے، شیریں دے سامݨے آئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، جیندی سوہݨی ݙاڑھی لہندی پئی ہے، اے سانگ تے میݙا لال اے، کوں پھپھیاں پالے ہائے او برقعیاں وچ، او ایندی عمر 18۔ یا زہرا، ادرکنی فی سبیل اللہ۔ ایندے سینے وچ پھل پرچھی دا، او پرچھی دا میں ݙٹھا ہے اکھیاں نال، او اے خون وی ایں بنرے دا رنگی کھڑیاں سر دیوار۔ ٻہوں سوہݨا استقبال کیتے۔ ݙو لفظ سݨ، ݙو دے ݙو ویݨ سݨ۔ اپݨے وقت توں وی تھوڑا پڑھنا چاہنا۔ جیندی ماں دا جنازہ رات دا چویا ہا، جݙݨ اجڑیے چٹا ݙینہہ ہا۔ ملتان اے، ذاکری دا لکھنؤ اے، جدی عزادارو، ہک دعا منگو، شالا پردیس اچ کہیں شریف دی دھی انج نہ اجڑے جیویں لجپال علی دی دھی اجڑ ڳئی ہے۔ تسلی نال زیادہ توں زیادہ 8، 10 منٹ میں ٻیا پڑھنا چاہنا۔ اچھا سیدزادہ، انقلاب زمانے، شریف اجڑ ویندے رہندن، امیر غریب ہو ویندے رہندن، شریفاں تے وقت آ ویندے رہندن۔ وت ہک ٻئی دعا چا منگو، جے اجڑی ونڄے نا، جے اجڑی ونڄے، اجڑے وقت اچ اونکوں وسدے ٹائم the کوئی واقف کار نہ ملے۔ جھولی پھیلا کے سید دے لفظ سݨ۔ تیݙے رووݨ دے مزاج دا ہک ٻیا لفظ آہداں، جݙݨ کربلا دے میدان اچ بھرا مارے ڳئنس، جوان مارے ڳئن، بھتریجے مارے ڳئنس، بھݨیجے مارے ڳئن۔ میݙے پاسے ݙیکھ، حد مک ڳئی ہے سیداں دی غربت دی۔ تیݙی نیتی ہوئی نماز قضا نہ ہووے، حد مک ڳئی ہے سیداں دی غربت دی، جو سیداں دے مہمان ہی مارے ڳئن۔ کجھ نوجوان آسے پاسے ݙیکھ کے ایں جملے کوں تسلی نال نہیں سݨیا۔ غربت دی انتہا اوں ویلے ہوندی ہے جیلے کہیں دا مہمان ماریا ونڄے۔ اے ظالم آل محمد واسطے ݙو سواریاں گھن آئن۔ کیڑھیاں؟ بھرا ہئی نیزے دی نوک تے سوار، بھیݨ ہئی محمل اچ سوار۔ ملتان آلیاں، رووݨ دی ڳل اے، جیڑھا نیزے دی نوک تے سوار ہا، او سوکھا ہا، جیڑھی محمل اچ ہئی، او اوکھی ہئی۔ صدقے تھی ونڄاں۔ بھائی جان، سیدزادہ، میری توقع توں زیادہ مکاݨ ہوندی پئی ہے۔ میں قابل نہ ہم، استاد دی دعا ہی شامل ہے، تساں مومناں دی دعا ہی شامل ہے۔ بھائی جان، تاریخ آہدی ہے بن پلاݨے اٹھاں تے سوار تھی کے وسدے ٹائم the ہک کنیز اس، جیندا نام ہے شیرین۔ قسمت ایندے گھر گھن آئی اس۔ شیرین دی آواز ہے، بی بی، او قیدݨ، اے کرسیاں وچھیاں پئین، اتھاں ٻاہویں تیݙی مرضی۔ سامݨے قالین وچھے پئین، اتھاں ونڄ ٻاہویں تیݙی مرضی۔ ملتان آلیاں، ساریاں بیبیاں کوں نال لا کے جݙݨ میری مخدومہ کرسیاں دے نزدیکوں گزری ہے نا، تے نہیں ٻیٹھی۔ شیرین سمجھے قالین تے ونڄ ٻاہسی۔ میکوں غازی دے علم دی قسم نہیں۔ میری مخدومہ قالین ہٹین، مٹی تے ٻہہ ڳئی لجپال علی دی دھی۔ حسرت بھری نگاہواں دے نال شیرین دے پاسے ݙیکھ کے آہدن، شیرین، میں کوئی قالیناں تے ٻاہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ شیرین، میݙے بھرا مارے ڳئن، میݙے جوان مارے ڳئن، میݙے نادان مارے ڳئن۔ صدقے تھی ونڄاں۔ سیدزادہ، دعا فرمائی وے، میرے حصے دی مکاݨ ہو ڳئی، مطمئن ہاں۔ بس ہک ویݨ پڑھ کے میں اپݨے بھائی جان استاد معظم کوں وقت ݙیوݨا چاہنا۔ بس شیرین ملݨا شروع کیتے، مضمون چھوڑ ݙتے، ملݨا شروع کیتے، ملدیں ملدیں آخر 4 سالاں دی دھی ہے حسین دی، جیندا ناں ہے سیدہ سکینہ۔ جوانو، شیرین معصومہ دا بازو نپے، ہک پاسے گھن ڳئی ہے۔ معصومہ، تیکوں ہک پاسے گھن آوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ میں منگواوݨن تیݙے کولوں ݙو دعاواں۔ ملتان آلیاں، دعاواں دا نام ہے۔ میری سیݨ دی آواز ہے، شیرین، جے دعا منگوینی، او سامݨے بی بی ݙٹھی ہئی جیندے وال کھلے ہوئے۔ صدقے تھی ونڄاں، جیڑھی مٹی تے ٻہہ کے ٻیٹھی روندی ہے، ایں بی بی کول ونڄ کے دعا منگوا۔ کیوں؟ ہک تاں ساݙی سردار ہے، ٻیا میں معصومہ تیݙے نال وعدہ کردی آں، اگر ایں بی بی دعا چا منگی، اللہ خالی نہ ولیسیا۔ ملتان آلیاں، میکوں غازی دے علماں دی قسم، میکوں اوں دربار دی قسم جیڑھے دربار اچوں میں سید ذاکری پنی ہے۔ میکوں اپݨے استاد معظم دی دعا دی قسم، ایں توں وݙا پنیا ہویا لفظ میرا مکمل، صرف اسے مضمون وچ نہیں، مکمل ذاکری وچ ٻیا کوئی نہیں۔ میں اپݨی ڳل پیا کرداں۔ جݙاں معصومہ آکھے نا، جھولی پھیلا آخری بندے تک، میں ہر مومن عزادار دی ہک ہنج دا ضامن ہاں۔ بھائی جان، جݙاں معصومہ آکھے، ایں بی بی کول ونڄ کے دعا منگوا، تاریخ آہدی ہے، ݙو قدم شیرین پچھاں ہٹیے، ݙیکھ کے آہدی ہے، معصومہ، توں وی ٹھیک آہدی ہوسیں، مگر میرا ہک سوال ہے، ایندا جواب ݙے۔ اگر ایں بی بی the دعا اللہ سݨیا، اے آپ قیدݨ تھی ونڄے ہا؟ صدقے تھی ونڄاں کائنات، بسم اللہ پڑھاں۔ واہ واہ، مطمئن ہو ڳیاں۔ بسم اللہ پڑھاں، صدقے تھی ونڄاں۔ اگر ایں بی بی the دعا مستجاب تھیوے ہا، ایندے بھرا مارے ونڄن ہا، ایندے مہمان مارے ونڄن ہا۔ معصومہ، تیݙے کولوں دعا منگواوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ ہک میری مرشد زادی ہے، جیندا ناں سیدہ زینب ہے، لڄپال علی دی دھی ہے۔ میں اوندی کنیزی وچ رہی ہاں، میں اوندے کولوں قرآن پڑھدی رہی ہاں۔ معصومہ، جݙݨ میری شادی تھئی ہے نا، تے میں شوہر دے کٹھے وطن موصل ٹرݨ لڳی ہاں۔ اوہا عظمت تے شان آلی بی بی میکوں دروازے تک چھوڑݨ آئی ہئی۔ تے میکوں آکھیا، شیرین، تیکوں سبق پئی ݙینی آں، یاد رکھیں، ساری زندگی کوئی ناحق معصوم قیدی ݙیکھیں نا، اوندے کولوں دعا ضرور منگواویں، اللہ خالی نوی ولیندا۔ ملتان آلیاں، ناحق معصوم قیدݨ دا نام ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، میں معصومہ وی ہاں۔ شیرین، میں ناحق قیدݨ وی ہاں۔ شیرین، ذرا میرے چہرے دے پاسے غور نال ݙیکھ، میݙی شکل دلالت کردی ہے، میں یتیم وی ہاں۔ یتیم دی دعا وی اللہ خالی نوی ولیندا۔ ملتان آلیاں، شیرین دا آکھیا من کے میݙی سیݨ معصومہ بھائی جان دست دعا بلند کیتن۔ ایران دی ملکہ ہر بی بی دے کول ونڄ کے آہدی ہے، بیبیاں، سارے آمین واسطے ہتھ بلند کرو، میری دھی پردیس اچ اڄڑ کے پہلی دعا پئی منگدی۔ او ملتان دا غیور مومنا، ہر بی بی دست دعا بلند کیتا ہے۔ شیرین دی آواز ہے، معصومہ، منگ دعا، مدت ہو ڳئی ہے، مینوں مرشد زادی دی زیارت نصیب نہیں ہوئی۔ او اس علاقے آلیاں، زیارت دا نام ہے۔ میری سیݨ دی آواز ہے، شیرین، اڄ تھیسی۔ او عزت دارو، اڄ دا نام ہے۔ حیران ہو کے معصومہ دے پاسے ݙٹھیس۔ ݙوجھی دعا، اڄ بھیݨ بھراواں اکبر دی بارات گھن آوݨی ہئی۔ جیڑھے اکبر دے مرید ٻیٹھے ہو، جھولی پھیلائے۔ او عزت دارو، بارات دا نام آئے، معصومہ منہ تے ماتم کیتا ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، شیرین، بارات آ ڳئی ہے۔ ایہو ارمان ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل جو نہیں رہ ڳئی۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ 2 یا 3 منٹ میں ٻیا پڑھݨے، ایہو ارمان ہے، ایہو ارمان ہے۔ بارات آ ڳئی ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل نہیں رہ ڳئی۔ ملتان آلے، آخری الفاظ میری سیݨ دے شیرین نہیں سمجھے۔ شیرین واپس ولی ہے۔ میری سیݨ دی آواز ہے، شیرین، تیں دعا منگوائی، میں منگ چھوڑی۔ شیرین، کربلا دے میدان اچ ساݙا ٻہوں وݙا نقصان ہوئے۔ کربلا دے میدان توں لے کے تیݙے گھر تئیں ساکوں کہیں رووݨ نہیں ݙتا۔ جے توں اجازت ݙیویں، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے ویݨ کرے۔ او عزت داراں، شیرین اجازت ݙتی ہے، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے روندی رہی ہے۔ شیرین اپݨے کم کار اچ مصروف رہی ہے۔ ہک بی بی اچا ویݨ کیتا، ہائیو میݙا حسین ویر، ایہو ارمان، بھیݨاں رل ڳئیاں نی۔ صدقے تھی ونڄاں۔ صدقے تھی ونڄاں، اتنا تاں دیر لڳدی ہے۔ تیݙی نیتی ہوئی نماز ہے، ہائے او میݙا حسین ویر، بھیݨیں رل ڳئیاں نی۔ بھائی جان، شیرین ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ ہکل مار کے آہدی، ہر بی بی رووے، ہک توں نہ رو۔ میݙی سیݨ دی آواز ہے، ہر بی بی تاں رووے تے میں کیوں نہ روواں؟ شیرین دی آواز ہے، بی بی، جیڑھا ناں چا کے ویݨ کیتا، ایہو تاں میݙے پیر دا نام ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، جے تیݙے پیر دا ناں حسین ہے، میں مجبور ہاں، میݙے ویر دا ناں۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہیں تاں بھرا دے پتراں دا ناں چا کے رو۔ او عزت داراں، جݨ پتراں دا آکھیس، میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او سجاد دا بابا، ہائے اکبر تے اصغر دا بابا۔ بی بی، اے ناں نہ چا، جیڑھے اکبر دا ناں چایا ای، ہوں اکبر دی تاں بارات آوݨی ہے۔ اے کرسیاں ݙٹھے نی اکبر دی بارات واسطے، اے قالیناں ݙٹھے نی اکبر دی بارات واسطے، اے سوہݨی سیج ݙٹھی ہے اکبر دی بارات واسطے۔ اکبر دا ناں چا کے نہ رو۔ آخری ویݨ، وت کیویں روواں؟ جے روندی وی ہیں تاں بھرا دے بھیݨیں دا ناں چا کے رو۔ او عزت داراں، جݨ بھیݨیں دا آکھیس، میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، وت اتھاں نہ کھڑ، میݙے کول آ۔ او عزت داراں، شیرین سامݨے آ کھڑی ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، اپݨے ہتھ دے نال میݙے سر دے وال کھول۔ او عزت داراں، شیرین سر دے وال کھولین۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، ہݨ میݙے ڳل اچ ٻاہیں پا۔ شیرین ڳل اچ ٻاہیں پائن۔ میݙی سیݨ دی آواز ہے، سوچ گھن، کراں ویݨ؟ بی بی، کر ویݨ۔ میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او میں اجڑی زینب دا ویر۔ او عزت داراں، دیوار دے نال ٹکر ماری اس، ہکل مار کے آہدی ہے، بی بی وو، میکوں ݙس آ توں کیڑھی زینب ہے؟ کیڑھی زینب ہے؟ صدقے تھی ونڄاں، توں کیڑھی زینب ہے؟ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، اڄ مدینہ ہووے ہا، توں قرآن چاویں ہا، قرآن تیݙے ہتھاں توں پرواز کر کے میݙے سر دا آ کے طواف کرے ہا، توں نہ پچھیں ہا میں کیڑھی زینب ہاں۔ اچھا، توں میری مرشد زادی ہیں، توں میری مخدومہ ہیں۔ اڄ بھیݨ بھراواں، تساں اکبر دی بارات گھن آوݨی ہئی۔ او بارات کتھے ہئی؟ او کانڈھی کتھاں ہئی نی؟ ملتان والے، تریجھا سوال ایݙا دردناک کیتس جو ہر بی بی دے سر تے ہک قیامت آ کے گزر ڳئی ہے۔ آہدی ہے، میکوں ݙس آ اکبر گھوٹ کتھے ہئی؟ اکبر دا نام ہے۔ میݙی سیݨ ہک سانگ دے پاسے اشارہ کیتے، رو کے آہدی ہے، توں راہ ݙیہدی رہی ہیں جنت، میں اکبر کہائی۔ نہیں یار، آخری ویݨ اے، جیویں عطا ای اوویں تیاری کر آ۔ ہنجو آسی جدوں تے میری مخدومہ دی مہر لڳسی۔ ذاکری میری اتنا منظور تھیسی جتنا میرا استاد معظم دعا کریسی۔ بھائی جان، جݨ پتہ لڳس نا سارے مارے ڳئن، اکبر گھوٹ ماریا ڳئے، وت اتھاں آئی اے جتھاں علی اکبر دی بھیݨ 4 سالہ سکینہ ٻیٹھی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، بی بی وو، میکوں ݙس آ تیݙے چہرے تے کالے نیلے داغ کیوں ہن؟ اوں ویلے ترائے دفعہ سکینہ زمین تے ٻیٹھی وی ہے، علی اکبر دی بھیݨ اٹھی وی ہے۔ میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، شیرین، تیکوں کیا ݙساں؟ میکوں اکبر دی جاگیر دا وچ شمر تماچے مارے۔ او میکوں اکبر دی جاگیر دا وچ شمر تماچے مارے۔ میں پیو دی لاش کوں ہتھ لایا، میݙے زخمی تھئے رخسارے ہن، میݙے کن زخمی، میݙا ڳل زخمی۔ سامعین محترم، یہ تھے جناب سید طاہر عباس بخاری۔ تشریف لاتے ہیں فخر الذاکرین جناب ملک مختار حسین کھوکھر، اور ان کے بعد سید الذاکرین جناب بابا سید ضرغام عباس شاہ صاحب بخاری آف جھنگ، وہ خطاب فرمائیں گے، اور ان کے علاوہ جناب ملک علی رضا کھوکھر، جناب سید حسن جہانیاں کاظمی، جناب نواب عارف ڈھنڈو، جناب علامہ سید عاقل رضا زیدی، جناب اللہ رکھا حیدری، جناب حاجی ناصر عباس نوتک انشاءاللہ آج کی اس مجلس سے خطاب فرمائیں گے۔ تشریف لاتے ہیں جناب ملک مختار حسین کھوکھر۔